ہیلو۔ جی، کیا ہے؟ ٹکر رکھی میرے کیتے؟ ہاں؟ روٹی رکھی؟ ہاں، ہاں، روٹی رکھیساں، توں سمجھ کجھ کھیسے کاویں۔ میں سرکاری اچ ودا آندا پیاں۔ اچھا۔ تاں اندروں۔ ہیں؟ بس ہاں، میں کہ میں۔ اچھا۔ اندر۔ اے ݙیکھ، اذان کنے پہلے اٹھ تے کھیسے کاویں، شالی اذان کنے۔ میں ہاں ہݨ ودا اتھاں سرکاری دے جنگل دے وچ، تھوڑا اندھورا تھی ولا اڳوں تے آویساں۔ اچھا، ٹھیک ہے۔ ہیں؟ تے نمبر چالو ہوسی، میں آپ اندا پئی جہیں تے اتھے سمدن پوادھی کوٹھے اچ۔ وہی ہاں، ماں دی بُدھی ہے، سلام کہتا میرے کوں پچھوں تھوڑا ݙتی وت، او بے سمدن، او بے سمدن، دھی چود ولا، او اندا پئی تھی۔ توں ساݙے نال ہوسی، میں تے واسطے پہلے چھوہر کوں ٻاہروں ملوا آساں، ولا میں آپ آساں تاں دے۔ ولا کوٹھے تے کوار دینا۔ ݙو کلے راتیں ہک ہوں کوں ݙے سٹیساں، ہک ہوں کوں بس۔ دھی چود رات کوں اے ولا سمدے اٹھسی کھڑا، لحظہ لحظہ تیرا بھݨیجا، کیڑھا دھی دا چوری تھئی آندا پئے۔ نہیں، او چھوٹا ہے، اصل جوان کائنی۔ میں کہ اڄ ݙو دفعہ چھیر نہ ملی تاں میں کشا کراں جتی۔ کیا کریسیں؟ ݙو دفعہ ملساں۔ تو ݙو دفعہ ملے، پہلے دفعہ ٻاہروں ملی، بعد اچ اندروں ملی۔ جتی میں کہ ݙو دفعہ ٻاہروں بعد۔ تھبا پیسے نہ، ہݨ میرا بیلنس، او وارد موبائل، او بھی سم نہیں چیندا، وارد آلی تے جاز آلی تے یہ ڳالھ کرنا پیا، پیسے ضائع تھیندے پن میرے پن، ایہو۔ ارے چلے تو صحیح کرا، میں مس کال چا ماری، میں ولا بیٹری دی لائٹ ٻلیساں۔ ہݨ او کانٹے مانٹے سارا سامان ہوندے وچ ہی، کندوری مندوری تے جتیاں وی ہوندے وچ ہن، کنجیراں وچ ہن، ہاں۔ او جراباں وچ ہن۔ اچھا۔ او سلسلے ہیں؟ مسا ڳلا جیڑھے چار ٹوٹے آمدے نی، ذرا کوڑے کائنی چھڑیا، مرہایا شریک پر مساڳ کائنی لڳا۔ کانٹے نی وچ چار، ولا مساڳ وچ ہے ہی پیا۔ ٻی گولی ہے پئی وچ۔ سرخی او گولی کتنی ہے؟ ٹیوب ہے پئی، ولا صابݨ ہے پیا۔ اچھا۔ ہر شے ٹکر میں کھوساں۔ ٹھیک ہے، کھاویں تو۔ کوٹھے اچ رکھیں۔ ہاں، میں کوٹھے اچ روٹی رکھیساں۔ میں کہ چھیر بنجری کام نہ کیتا، میں سامان کہݨ ݙیسیں۔ کرے، او بھی چوکے تو تم، اے دیکھ، میں اتنا کروائی تا کہانی تھا، تو آہستے آہستے کیتا کر۔